بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بعد، عشر كان يواكي بقول يا شنات كمذا من رياض الصالحين من كلام سيد المرسلين. عشر كحال إنه دم بهي لا مسألة كت على القضاء إنه برارجنا كدمنا إنه كسعون عشر كمسألة كوبات inta jeer ruuxa muslimka ah hindisooday loo duceynay bay ku saabsan tahay ahadiis dhowra ayaa ku yimid ruuxaadu saddex jeer ka badan hindisoodo inaan loogu duceynayn ya raxmukallah. Mar buu hindisooday, alxamdulilaahi buu yidhi waa u ducaysay. Mid labaad buu ku ceshay, waad u ducaysay. Mid saddexaad buu ku celiyay, waad u ducaysay. Wixii ka dambeeya xanuun weeye, marka allah ku caafiyaad leedahay. الله كو عافيه شافاك الله يعافاك الله ايوه الله يشفيك يا وحي الله المدعو دعينيس هذه دوره مركه معناها تلماميه تيرادا مركه تشميط العاطس وسدح شير روايه قرقود باب اللبا بس الشيغيه مساله دا ومساله مساله اللبات هدي اد كو خلدنتو قال ود مود قف مسلمه سيخ سعودات ودا تبليغ مودي مركه سلام كو سيديس markuu ku dhaafay baad ogaatay inuu gaal yahay. Adigu haddaad gaal yahuud ama nasraani ama cid kaleba aad muslim moodo oo sidaa ku salaanto assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu aad jidhaahdo, maxaa tala ah? Culimada qaarkood waxay leeyihiin waana jamaaca min asaxaaba wataabiciin baa sidaa qabee, salaanta waad ka soo ceshanaysa. Xaalada waa kugu khaldamaya, salaantayda waa celis, waa ka soo ceshaday. Ibnu Cumar iyo jamaaca min taabiciin ahli cilmi baa sidaa ku tagay. Haddana waxay leeyihiin niyadadiiba alla ku raacahayaa waxba ka daba tegi maysid. Soo muslimaada moodaynahaa qof muslim inaad salaantay ajirkeedii baa lagu qoraya, gaalkuna khayrka iyo ducada ma helahayo, laanu maada nigeysanin. Maxaad nigeysatay? Muslim inaad salaamayso adigu niyadaada alla ku raacaya, gaalkana waxba kaa faa'iidi mahayo, waxba ha ka daba tegine, iskaga tag. Labadaa ra'yiba waa jiraan. باب استحباب المصافحة عند اللقاء وبشاشة الوجه وتقبيل يد الرجل الصالح وتقبيل ولده شفقة ومعانقة القادم من سفر وكراهية الانحناء. حباب هي استحباب المصافحة عند اللقاء إن ليس عن ساره مرك الله كل ما ليس سلامة إن سنة هاي أو السلام عليكم تأني قدر عن ساره والسلام تأني عن الله السار. وبشاشة الوجه يوجه ولا فروء ولا موصود روح وجه الله فروء وجه xidhan ama macbuusa ama kuduudsan aan ama la kuurahayo aan la isku salaamin. Wa taqbiil yadi rajuli saalix, ninka wanaagsan ee culummada gacantiisa in la dhunkan karo ama weliga saalixa ama ninka imaamka caadilka ah ama runlowga ruuxun arrin diineed aad ku xurmaynayso. Wuu run badan yahay, matalan waa qaari, waa nin sadaqo badan, waa nin salaada ku wanaagsan, yacni arrin diineed ruuxaad ku xurmaynayso inay bannaan tahay gacantiisi in la dhunkado. Bal waa sunnatun way cinda jamaaca min asalaf, taqbiilu yadi saalixi waa min sunna ay odhan jireen jamaaca min asalaf. Wa taqbiili waladihi shafaqatan, iyo in ilmahaada aad dhunkan karto danqasho iyo naxariis darteed. Taqbiilu yadi waladihi, ilmahaada gacantiisa ama wejigiisa ama madaxiisa ubadkaada kii yaraa iyo kii weynaaba inaad dhunkan karto, walow kaana kabiiran, bashafaqatan naxariis iyo danqasho darteed. waxaa kaloo ku baab ku safan mucaanaqati alqaadimi min safarin, ruuxii safar ka yimid in la qoro qoraysto xabadka la geliyo oo gacmaha intii la dhaafsado luqunta luqunta la dhaafsado qoro qoraysi baa la odhan jiray. Idiguna hadda maxaad dhahdaa afgaalaadka ha garayn miyaad dhahdaa? Maxaa loo yaqaanaa shaqaana saye awakuka alin waa in xabadka la isgeliyo luqunta safar hadduu ka yimaado ama la sagootinayo du safar ka yimaado ama uu amba baxaal meel u yahay la sagootinayo waa isku mid. Wa karaayata alinhinaaiyina la koosado isku foorarsiga in la foorarsado ka ruuxa salaamayso inaad foorarsato inaan loo galay. Haddaad dhunkanaysa iyo haddaad qoroqoraysan iyo haddaad xabadka gelinba adoo taagan baad samaynaysa, laakiin foorarsan maysid. عن ابي الخطاب قتاده بن دعامه السدوسي قال وحوري وذاتك قلت لانس وحان كوري اكانت المصافحه قعانس صارد ما اهيد في اصحاب رسول الله صلى الله عليه وسلم اصحاب النبي محمد
ما إزقعان ساري جيرين وما إزقعان قادي جيرين. قال وحول النعم راه البخاري هاو إزقعان ساري جيرين محقرب أنس أرضي تابعي قتادة محوس إذا أقوي دي لأن جريان عمل المسلمين على شيء يدل على جواز مسلمين تهضي شيء كل رقمان ورقم كل كدر الرصد إني هول سميان من غير نكير ولا دليل مخالف وشرط مسلمين تهول سميي في عصر من العصور بهول سميين وكل رقمين أما ولي قد بكل رقمين مدرر وحكوا إنكاري ومسلمين تكمل أنا متشرو دليل شرعي خلافين متشرو مركا أيضا عمل كوداسي وحاوي وحج في الجواز شيء قالوا بنايا هاي أو صنديب لهم بقطوس هاي ونوع من الإجماع السكوتي ساس درت يدبو يدبوحي صحابته مركا إنه لا يميز قعان سارج أنا صو اللي الله صحابته قدم بيه نعم بول إذا هو شيء بنان بل هو من السنة ومن السنة ويا عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال لما جاء أهل اليمن في اليمن مركا يمادين قال رسول الله صلى الله عليه وسلم رسول الله وحي انت سنولي سو غادن وي ريان با سو كوري مسلمين تا يمن تكي ما دين مدينه دو شيده كسو دوادين نبيغا كا ور هلي مركاس وحي قد جاءكم اهل اليمن ريان با ايدين يمت او ايدين سو هيا وهم اول من جاء بالمصافحه انت ان دمبه وهم اول من جاء بالمصافحه ومن كلام انس ومن كلام انس لا حديثك تكمل حديثه النبي هذا الكيسا وحوها قد جاءكم اهل اليمن وهم أرق منكم قلوبا وهم أرق منكم قلوبا ريا من يدبا يميد وصو صعودا ومدينة إمان دونا وين إذن كقلب جرع سيهن أنصاري أنصار هذا نمان كسي قلب جرع سيهن ونمان هده وضا تطبون هايوي أنصار لفت كذوا يميني أصل كذوا يمين بكسو جيدا ونمان قحطانينا والغا كسو جيدا أصلا هاتي أيوة دواهر ودن كدقين وكمان كن سنة يسكد دقنا مجاس مدينة يمانتي كونفوريت يشمالين تي بيونك مركا قال هم ارق منكم قلوب وان اذ كقلب حسين روايك الحديث وهو يقدم عليكم غدا قوم هم ارق قلوبا للاسلام منكم وحابريت ايدين سو غلي دونو ايمان دونا مدينه مسلمين اذن كقلب جعسن ومسلمين تيدين كنغل انصار دنينك مسلمين اوغرون اوغنغل وان اسو تغيو مركز يمادين وفيهم أبو موسى الأشعري من منك أشعريين تأي واجد النبي أمان تري يورن تري هم مني وأنا منهم أصومرتين حديث كيسي أصومرتين هبينك مالينك حتى هدان أجن ماشي الدجين هبينك النبي وان قرن تري ماشي أشعريين دقي وأنا منك يمنين تأ هجون ككبة حيا صلاة الليل كودا قرآن كودا هولا سنة من قرن تري صيدا ذيكو يراتو وعوي وحبي قيب سنايا نينك جوان هايستي نينك كوبا هايستي كلي انت ميل وين لو شبا سيسما لو قيبسن هيا التكافل الاجتماعي الاسلامي من منك بلابي وي بل كان خيانه اسك داي اسو كارتدا اي ربدا اي كلو باش ميل لا سو غلين لي التكافل الاجتماعي من منك بلابي وي حرس نبات دينه قاد جيرن سومالي دو ميد كفيعان وي حرس نبات دين ملك سلا لو قاد ريمي قليها بيرليدا مسجد حرس نبات دينه غليان انت عن دقتي يحول راعين دون عانه غليان ديل وينو زما يرد كدن كلا دغه هيا جيل لا ليساي مركا سال ولبو على كغه شبايا اغون تايدو جيل دو لو بلقين ما هي ولا دينايا قولي هدان تير لبا هلال بس ويرمان يهن وخبا لا تاوان ما هي انت ير ها روم با وخ لا بلقينيا ديل وين با لبخ مرتدا اسكلي ادي مرتي لا وايه بونكا لو دبنيا منونتا لا قيبسن هيا سو سيدا ما ينوش بي وارسكي لو بانو ينا زان كحسوستا وتكافل اجتماعي هذا وراك سوي تيبو النبي نمان كريمانيين تايا آذو نحرس بنا أشعريين نبي وقت ما أورن جري قويس كابو مسوق كذا شيء مسوق قويس كذا شيء رجل سعدي رجع ورجع عن سارت سمرية نك أكو سمرية نك الله سمرك رمت جري مرك حديثه قيب تاس النبي هذا الكيس عليه الصلاة والسلام إن تان ضمبة وهم أول من جاء بالمصافحة ومن كلام أنس سيد رواية أحمد غير كبا يعضيس سيد أمرك أقو برادوغا وهم قليها ريا من يد أول من جاء بالمصافحة وددك أوه ريا صلانتا قعانتا إلا سارو لس قعان قادو باهيي رواية دي عبد الله بن وهب في جامع عباد عضيس صلانتا عرب ويتقان إلا سارو قعان سارو ويقان أنصار ويتقان لكن عانكم ما هاي
marmarka qaarkood ba iska can qaadi jireen, ama yemaniyiin salaantoodu gacan baa la socotay. Sadar riwaayada waxaa ku yimid jaamica ibn wahab wahum wa kaanuu awala man adhara almusaafaxa, nimanka caan bixiye baasha banaanka soo dhega ayaga ahaye, hadday isalaamaan ba waa isgacan qaadayaan. Ama ansaar iyo carabti kale inay ku salaamaan ku gacan qaadina waa dhici jirtay, inay ku salaamaan gacanta ku saarana waa dhici jirtay. saasay kala tahay hawshu. rawa abu daawud baa xadiidka waray biisnaadin saxiixin, marka sheekhu muxuu ka rabaa istixbaabu almusaafaxa, inay saxaabadu issalaami jireen oo caan hawsha ku ahayd, ree yemanna baasha caan bixiyeen nabiguna qariray bal ammaanay, ayaa ku tusaya in la isgacan saaro inay tahay min sunnati lmuslimiin, oo shay qiimo badan ay tahay. riwaayo kale, awalu man xayaana bilmusaafaxat hum ahlu lyamani, riwaayo kale xadiidku uu leeyahay dadkii u horreeya salaanta nagu salaamay gacan saarka yeman baa noogu horreeyey, oo dhaqan bay u tahay ree yemaniyiin. bisnaadi saxiixin buu kadalika qaal alxaafid ibnu xajar fi fatx albaari, sidaasuu isaguna yidhahda waa xadiid sugan xadiidku, oo tusaya gacan saarku aad taqaanana soomaaliya dee haddaan la isgacan saarin salaanba oo ma ahee yemaniyiin bay wax wadaagaan baa laga yaabaay, in ayaga ka mid a yeman baan ka soo jeednaba bay sheegaane, waxaa weeye waa dhaqan wanaagsan muslimiin leeyihiin weeye. wa can albaraa ibnu cazb radia allahu tacaala canhu qaal qala rasuulah sal alay wasalam maa min muslimayni, laba muslim ma jiraan, yaltaqiyaani kulmahayo iska hor imanaya, fayatasaafaxaani isgacan qaadayo isasalaamaya, ilaa gufira lahumaa, waa loo dembi dhaafaa labada isgacan saaray isasalaamay, qabla an yaftariqa intaysan kala tegin ka hor, iyagoon kala dhaqaaqin baa loo dembi dhaafaya. yacni waaba waan kulannay waan issalaanay gacantan u issaaray, dembi dhaaf baa meeshaa laga helahaya. rawa abu daawuud baa xadiidka wariya, kadalika tirmidi baa wariya, tirmidina waa wariya iyo ibnu maajahba, wuxuuna tirmidi yidhahda waa xadiidun xasan gariib buu yidhahda, suyuutuna waa taxsiiniya isaguna, oo kadalika alalbaanina wuu saxiix yeela. waxaa laga soo rabay cumumka xadiidka laba shay cinda ahli lcilmi, almar'a alajnabiya iyo alamrad alxasan aljamiil, labadaasaa laga soo reebaa. maa min muslimayni yaltaqiyaani fayatasaafaxaani ilaa gufira lahumaa qabla an yaftariqa, cumumka waxaa laga soo reebaya haweenay ajnabiyada gacan saari maysid, haddaad salaamin waa un salaami assalaamu calaykum baad leedahay un keliya, gacan saar ma jiro, gacan saar ma jiro. maxay aragtideedii baan lagu ogolayne, maxaad gacan saar moodaa, man xurima ru'yatuhu xarumat xaruma massuhu walamsuhu baa leeyahay, hiya alqaacida alfiqiya almujmac calayha, shaygan lagu ogol inaad aragto ma taaban kartid, taabashadaa ka daran, bal shay waxaa jira aan lagu ogol inaad taabato laakiin mararka qaarkood lixaajatin loo fasaxaya aragtidiisa. ayib, haweeneyda ajnabiyada meesha kuma jirto. waxaan kaloon ku jiray cinda ahli lcilmi alamrad alxasan, ninka quruxsan ee gadh iyo gafuur midna lahayn wey, ee gabadh yarba aad moodayso boojaalah, quruxdiisa waa nacas oo quruxsan oo nxaad iyo gadh iyo kurtumo midna lahayn, oo uu ku aafoobi karo ninka fitnaysan. soomaaliya hawsha maysan aqooni, dib baa lagaga soo kordhay, laakiin waxaa weeye hawsha carabta dhib bay ku haysaa, culays bay ku haysaa, laana ninka yarka ee bocbocoodka ah ee curtanka yacyacoodka waxaa weeye waa lagu khaldami karaa ninki iimaanla, iimaanladawaad garatay mar umalin, kii halkana ma ahaada waa kii kale. labadaasaa laga soo reebaya, labadaa lama ogola, iyagu la gacan saari maayo loona dhowaan maayo, salaanta guudun baa loo taagnaanaya. fadligaasaa marka ku jira in la isgacan saaro oo la isasalaamo. wa can anas radi allahu tacaala canhu qaal qaala rajulu, nin baa wuxuu yidhi yaa rasuulallah, rasuulka ilaahayow, alrajulu minna, nin annaga naga mida, yalqaa akhaahu, waalkiibuu la kulmayaa, nin muslima walaalkiibuu muslima la kulmay, aw sadiiqa, ama saaxiibkiibuu la kulmayaa, islaanimada saaxiibnaa usii dheerba, ayanxanii lahu, ma u foorarsan karaa, ayanxanii lahu, ma u foorarsan karaa. haddaad ilaahay kayrkii ruux aad u foorarsato, foorarsigaasoo rukuuc gaadhsiisan, xaddu rukuuc gaadhsiisan, waa gaalnimo diinka lagaga baxayo, iyo maya waa kabiira mana kabaar baa la isku haya, min ghayri qastin baa laga hadlay ugu waata, adoon u qastin tacdiimkiisa iyo weynayntiisa, haddaad ruux u foorarsato, foorarsigaadana uu gaadho rukuucdi oo kale, ilaahay baa loo rukuucaayo, aadama looma rukuucee, waxaa weeye waad ku gaaloobi, iyo waa kabiira meel kabaa'ir baa la isku haya, halis wey marka. ayanxanii lahu, ma u foorarsanay nabi allow, qaala la, mayu nabigu qaala, wuxuu dhi afayaltasimuhu,
مقور قوري سنكرة الالتزام هنا والمعانقة رواية ابن ماجه بعض يسي أيعانق بعضنا بعضا أفيلتزمه هب مصين يا أمها قرين يا أمام مقور قوري سنية ويقبله مردون كنية قال لا مردون كنية من قور قوري سنية قال وحوري فيأخذ بيده ويصافحه قعنت وقبره وسلام صومها النبي الله قال نعم ها توال الله فورسنا لما أقوله قريسنا لما أقوله لنكشان لما أقوله وحلو قل يا كريا قعنت الله يسكو السلام رواه الترمذي وقال حديث حسن سيدا الراجح وحديث ضعيفة حديث كاني سيدا الراجح وحديث ضعيفة عند أهل العلم مركة من كان ليدا هذا أنا سحاك لتفردو كلقو أنه حديث كان وذال ليدا حنظلة ابن عبيد الله السدوس البصري من كاسا لتفرد حديثك الراوي عن أنس حديثك هو حنظلة ابن عبيد الله البصري وأن ضعيف ومختلط عند أهل العلم ضعيف مختلط وضعيف ونسكو دردر مضيواق الدنبي ولذلك حديث كان وحاكو إنكروي ومن منكرات حنظلة عن أنس أحمد حنبل في علل ومعرفة الرجال وحاكلو كو إنكري نمك الليل هذا بيهقي في سننه ومن مفاريده أصغان لقوا أنه دوان حديث منكر ابن قطان الفاسي أي أصغنا السدائيلي في كتاب بيان الوهم والإيهام عبد الحق الإشبيلي في أحكامه ابن مراقم في البدر المنير جماعة سدا كتغي جماعة سدا كتغي ترمذي ألباني وتحسينية تحسين كون فيه النظر حنظلة ابن عبيد الله سدوس البصري وأن ضعيفة مختلطة حفادة ووين وحي عضين حديث كاسمه لا تفردي متابعات كشغل باني وشيغينا ومناكير منكرات حديث كامر كان مصق نو وحاكروا الدميني حديث كان وإنه منكر يكون شيغي صحابي أنس وحاكا أصوغ إنه يجري كان أصحاب رسول الله إذا تلاقوا تصافحوا وإذا قدموا من سفر تعانقوا أنس يوحى كسوغن إنو أرن شري حديث كاسنا وحاوريا طبراني في الأوسط وحو أرن شري وحو أنس أرن أصحاب النبي محمد هذا يسكهر يمادانا ويسقع عن ساري شري هذي متكوت كي مادا سفرنا ويسقور قوريسن شري حديث كان نمحو مرغور قيري لا يسمو قور قوريسن كارزو ما هاي أنس ما يلقى ورني أصحاب رسول الله أنس كسو قوري أصحاب تهدي بركوت سفر وكي مادو إنا يحبت كيس قلين شيرين أو إسقور قريسين شيرين أصدقائك السوغانتي كذلك شعبي عامل شرحي للشعبي أصدقنا سيدة قلعة كالسوغان بسند عند البيهق في السنة أصحاب رسول الله ماشي إسقور يمادا كعانت السارج وانت السلامان هديم يتكو صفر كي يمادنا وإسقور قريسين وإسقور دقي شيرين لغنت نفسن شيرين إذن أصدق أنا سويحي كالسوغنا يحديثك ضفري وبالتالي وذات كاسا لا تفردي حديثك ضعيف كأمرك التحسين الترمذي ومن وافقه وغير مقبول ومن منكرات وأخطاء حنظلة يا ما هذا تري الشغيحي وحولي والدك وفردي هذا قلت ما ضمو فورسن كرتا والدك ما فورسن والمسلام إيسا فورسك لقال له وامحين وضع السيمان إناد إفرستا لقى الله يا لكن هذا فرنا كسوة دينا كسلامة تاع ولا اسم الله تاع ولا اسم الله مركا حديث كاسي مسقنا حديث كاسي مسقنا تاس أجاذا مركا أيضا سيدا سوي أصحاب رسول الله صلى الله عليه وسلم وحكى سجن إن يسون كن شري مشو كوشة قدون كشدنا إذا هو منكرة معانا قد منكرة نقطي لدي ذي دون كشدة لدي منكرة أصحاب رسول الله نبي محبة دون كن شري أيجا يسون كن شري بل التقبيل وسنة التقبيل وسنة في الصالحين وأهل العلم ولذلك الحافظ أبو بكر المقري كتاب قرأ له في تقبيل يدي دعان تدك الصلاح هذا أم علماء أم أهل خيرك أم شيء الدين اللي جو حرمين دعان تدين لهم كذا وجهك لقدرهم كذا أول قدريه كتاب كقري حافظ حجر وحود آثار فربضان يا حديث فربضان بكوك يعني كتاب كنوا مطبوع سود شيء أخرستا من كان مركز سو ورقة هاي سنين كنا فر بقول سيدي دبال الطابع دار الرياض دار العاصمه بالرياض بان الطابع ومطبوع متداوله تقبيل اليد للحافظ ابو بكر المقري بان ليلاده وحقلوا كتاب قرى قضيه ابي سعيد من الاعرابي
كتاب القبل والمعانقة والمصافحة بأسونا قري يسألون كشدة يقر قريسك يقعن سارك سدح لما سألوا كتاب قري آثار عن السحابة والتابعين وعن رسول الله وعن السلف بوكينا فربضان وصوغان أصنوا مطبوع وأسونا مخطوط مئة أصنوا للدابعي أسونا الراديو آخرية بتحقيق عمر بن عبد المنعم وكفيرين كرتان مركة قضية سدح قد يحدثكم كهالي إن لي سفور رصده إيا إن ليس قور قوريستو إيا إن ليس دونكادو إيا إن ليس قعان سار أفر مسؤولو كهالي لابا كميدة هي أو دي دي لابا دويسو كنتاي أفر مسؤولو عدو كياني كدبنا صدح أبو حوصاري قال نعاس محوف الصحي هال ميد أو أه إن ليس قعان سارو صدح دو كان سالي وحاون كسو كان كليا او حديثك لا تلمامين اسفورسيغا ان لسكو خضوعو لسكو فورسو تاس ام با ممنوعه اما قورو قريسيغا ايو دونكشدو واي بنانتahay وحان ددك واوين لو اوغلين لكن ان لغا دونكدا افكا لما اوغلو مدخا كا دونكدا درت روح خرمهيسو وجيغا غعانتا هولها وا لو اوغليا لكن اف ما حد كدوني ادب درو ياسو لما اوغلو caruurtaada iyo haweenkaada hawlahoodi anaga hanno keenin maadri ish abdalla daban kamiya daban ka soo saxanya hadana hawla kala la kala hay ina isfaana ila deynta inaad garataan beelata ish abdalla adigu maxaa horta bod kale igu furtaa soo aniga maxaa soo dhameeyay ma hay xilli baan ka soo hadlaa hawshaas حديث كان مركم بصق نساك وقاده وعن سفوة بن عسال المرادي رضي الله تعالى عنه قال قال يهودي بل لصاحبني يهوديا يا صاحبك كلو يهودي كويري اذهب بنا إلى هذا النبي إنا كان نبيا أين آدني ومحنو آدنا أن وحسوي دين السيدة هذه انت مركو يلي فأتيا شيخ وسوق بحديثك كي كلا وحور ورنبي هدهن إن كان رفو قد عضيه هدوم مغرقضون نبي له أفرن دود بيالن هيابو وحاسن دبدا يهودين وحو أقيهين أو النبي محمد النبي هي أقيهين بيديدهين لما قلوه الله وانو يهودين وعلمات ودي آبي أهاي وحيد أن صو امتحان سؤال سوى الدين إنا كان نبي كان إنو النبي هو أقيهين إنو الرسول هي أقيهين سي عرورت دو يقان نبي أو يقان نبي يقان نبي محمد حقي آي لكن مرة بان إنا يقران ودبنه دا لغم قلوه حاسن دبدا فأتى يا رسول الله رسول الله يؤتقين فسأله والنبي وحي ويدين عن تسع آيات بينا سقال مسألو عد عد بي ويدين سقال علامه أو عد عد بي ويدين فذكر الحديث حديث كبو شيخ السحابي الصفوة بن عسال المراد يا إلى قوله إلى ورد آيات فقبل يده كعنت النبي قد انكذن صلى صحيح فقبل يديه فقبل يديه باكو قرن ورجله يلوك تسير انكذن يورجليه النسخ العتيقة سيدا ساكو وقال وحيدا نشهد حنقرن أنك النبي يا النبي طيب ينقرن راه الترمذي وغيره باوريه بأسانيد صحيحة مركو النبي سؤال سؤال بويدين وحيدا وحارمنا أن نوشكتو عن تسع آيات بينات أول لسيي ربن إسرائيل لسي سقال كمس النبي الدريريي وانا مسائل لغا ريباي اهي شركيغا زينادا سريقادا بين ابوردكا دغالكا ريغادو لغا عارو غبدها محسناتكو لقد فيو مسائل ايغا لغا ريبو سغالاي اهي مركاس النبي وحيدي وعليكم خاص وحاكلو ايدنك خاص ايدنك خاصة اليهود الا تعتدوا في السبت طبنكي بوحر عشر ايات بينات سغالاي رادين هاي يمدي قرن هايون الى هاي النبي مؤغو ونبي اسكوكو دار انتبا ويا بين مركز دو حنقرنا أن النبي تهاي مركز قرين بو النبي وحوي يلي محا إذين ديدا يأينا دي الرعضان الرميزات ودوكتنا النبي آية وحيدا اللواء رفض بنو ديدا بين تضب بلاد مدو كوبات وحيدا النبي الله داود با إله وحو كبر يي هبنو إسرائيل انت النوليهين إنا النبي اللقوائين وزمن كستو النوليهين ويتشوغان هبنو إسرائيل نبي اللقصو صارو داود با إله كبر يي نبي داود كما كان محابسن هيا ان اكتودا نبي بكما اها بركوت بقر ويلا ويب الدرامبا
لكن والله يقنا قولي تقيادة رافضة وحدوي نبي داود با إلهي كبريي انت ريبن إسرائيل نوليين يدون دي إفكة جوغان إنا النبي اللقاء وآيين هدان هذا يقول راعانو وحاق قو آيه دين راد كيس نوس عدي يدعى داود بان وآيين ما انبيا ازديد ده زمن كريه إلهي انتصر نبي سوى سارا واسكو قيا إبراهيم يلوط با وضا نولا انبيا انتصر نبي با إسوى قادة وضا جوغت محا ازديد إيشيك معلومة ازديد ده وهو إذا بدره قلوب كلا وحيد ده هدان كل راعنا يهود بان كبقينا إنا ينديشو عبد الله بن سلام حيود لواي بل يبدر هذا يهود دي المعيتة نبي محمد باجوغ أنصار أو طلع جوغ دون صار له فيرنك نك إسلاما يا فيرنك كرا يعني وواقي ما له يكون بحصدانهم هو أرك النبي قال يبدر هذا سكبا أرضيوري دنيا نقب صدا حديث كان مركز سيدا راجحة أسوغنا ضعيف وي حديث كان هذا سيدا راجحة أسوغنا ضعيف وي لكن الإمام الترمذي أسوغ صحيح يله حاكم با صحيح يله أضياء المقدسي با صحيح يله أما الإمام النسائي وحوله وحديث منكرة وحديث منكرة بخاري أولا ويدي وذات كحديث كوري وحوله لا يطبع على حديثه وعبد الله بن سلمة المرادي عن صفوان بن عسال المرادي عبد الله بن سلمة المراد البجلي عفوا المراد الكندي عنده أي حديث كورنا التابعة وحقق عم مرة عم مرنا شعبة كسي ورنية طريقة حديث كويمت تفرد به عبد الله بن سلمة المرادي عن صفوان بن عسال ننكا أصدقى مكا عبد الله بن سلمة المرادينا وانين لسكو خلافي ثقدي سئيو يتضعيف كيسا جمهورته وحي بدن ان ونين صدوق اياي شعبي عمرو مر يا جماعه دار قدني احمد اي وي ورين تعرف وتنكر حديثك اسغا لا تفردي اسغا لا غوي نقدي واخ كو راعي ما جيرو ولذلك الناس يحول وحديث منكره حابن كثيرنا تفسير كي تاريخ ذي سبا لبدا كتاب يحول وحديث مشكله اشكالك وحو جيدا سقال آيات بان نبي قال لو يديي يا الوصايا العشر بحديث اسكو خلدها يا الوصايا العشر سورة أنعام رمات كذا لو قلت تعالوا واتلو لو عديي يحديثك كل شيء الآيات التسع وسقال كآيات سورة الأعراف لو شيء ديق يقوم ملك الضفادع لهولاد قرن يسوي مرك تخليد كيسية ضعف كيس عبد الله بن سلمة المراد وحسكو خلدي الآيات البينات بوحكو خلضي بالوصايا العشر وحديث مشكلة براسون واوري بخاري وحول لا يطبع على حديثي عقيل وحول بخاري حديثك وجد حديث كان وي حديث قاب قال اسكو واهيست هدو أصحو ورود دينو سيدا يمرين ترمذي إيوه حاكم يا ضياء المقدس أنا أود دينو مسائل في عنبا كجرة أو إنا برنانتا إنك عالم كائن لدن كذو قعمه سي إيوه لوه السبا هنا يبنى أنت مسألك لو مهمة وكجر تواب أدو قيمة بطن أنت أنا كتقين حديث كامل من صافي أحمد حنبل أصوغ عبد المسلم بن مرادي الدورة يهدنا وحو آمن سنة حديث كأنه سغنية وحو روح جي سنشري ننك قال كي يهودي أما النصراني هدو يلا وحاته رسول كي إلهي باطاي يا وحاته نبي محمد والنبي باطاي نيك لدوانتا وحو رنجي النبي باطاي لغم إسلامه أشهد أن لا إله إلا الله وأنك نبي لغو إسلام ما يورنجري إسلام لغو مصوغ قاله لكن وإن الرسالة قرطوت هذا وأنك رسول الله الشهادة بالرسالة لمحمد بار لغو إسلام آية لغو ما إسلامه الشهادة لمحمد بالنبوة حديث كان أدلي شنجة تفريق أسقع مرك أحمد وحوق بحديثك إنه سقيا هاي وإن كان عبد الله بن سلمة مرادي ضعف يا كوتشيريه احمد ترمذي نقل لي هذا ضياء المقدسي حاكم القاسم مريم لكن نقد نقل لي هذا النسائي البخاري ابن كثير من حيث الصناعه الحديثي الى حق بدن اسكنوا قال مركو حديث اون محل اجتهاد التصحيح سي تضعيف كي زما حديث ليتا هذو اصحان حجويها ان بنانت هاي لقطة يقعان تبا إنك علماء أما أهل الدينيت كان لقا لقدون كان كرو حرم احتراما له
saasuna sheekhu u keensada ama masalada kale caqadiga waa muhiim bay diintana faanta laana maxay yelay nabinimo hadii lagu qoro taamacnidu ma inaan qiray inaad rasuul ii tahay oo layka soo diray farqun bayna arrisalati wannubuwa isku mid ma way kala duwan yihiin وعن عمر رضي الله تعالى عنهما قصة ابن عمر قصة لقورية ومنصوم بالحكاية قصة لقورية قال فيها وكيري فدنونا من النبي أن أسود دواني فقبلنا يده وقعن سانرون كان رواب أبو داود بحديث كورية حديث أبو داود أي ورية وسط وذاتك محقق وحولية هاي ننقى محق وسطه وحوليه هاي أبو داود وريئي ابن ماجة سنة كنا ضعيف ابن ماجة دو قدر الترمذان وقدر رأي أهيد حكم كالترمذان أول شيء وملاحظة أد عد برنان كالتالوي رأى أبو داود والترمذ وابن ماجة انت بواه وريئان الترمذ وحكو وريئ حديث كنت ضواب بغل تمانية اللح كتاب الجهاد كنت ضواب بغل تمانية اللح كفري كتاب الجهاد وحمنا يلي الترمذي وحديث حسنة حديث حسنة لا نعرف إلا من حديث يزيد ابن أبي زياد مول هاشمي سيدات سجدة ترمي المركب واتحسيني عبد الحق الفينا واتحسيني وكذلك صحاح مشاكر با تصحيحية في تحقيق المسند سند كي سنة وحاكو جرى طبعيف سند كضعيف وشيء محق وحوج هذا يزيد ابن أبي زياد الهاشمي با كتشرة ونين ضعيف هذا اللو بدن يعني قصده كو شيء وايد صومرتين أدب كتكون مرتين يصنان كي صحابي عبد الله بن عمر وحكا شيء كي إنا أيوة وكوح سرياء والقمرودة يدولين قال لك بضم بإسهلين مركز كإنسحابون وكعررين مركز قال لي كيف بتبادين يربي أهاين وكي كبغين لا شون شون صدو ويمدينة كسر دويهين يوحيد هذين ما نصمينا إنه قد قال كعرية قالوا مدينة متك النبي أنا ما ومتك كريم ما نصمينا حين ما يصعد وين قدم ما تنتهي مدينة قالوا النبي كردو منه أن صحيق هذا إنه oon muddo joogno kadib aan noqono gaalada aan ka soo cararay aan la soo xisaabtan markan ceebta iska soo bandhay kadib nabiga aan u nimaad saasa lagu tashaday madiina la soo galay maalmaha nabiga laga dhuumanahay saacado waxay noqotay kadib qali waxay dhuuban mayne tan nabiga u tagno warkeena aan cadeysan nabiga dambi dhaaf ilaahay noo wiidaan dhahan aminka hadana ma noqon karree raaciga damba loo batay oo ah in nabiga loo tago runta loo sheego layda waanu baqanay naflay baan noqonay baa loo hadii ilaahay dambi dhaaf noo weydii nabiga loo tagay nabiga loo waa kuwa naga nabiga loo nahnu alfararun bay dheen nimankii baqa dheer ree baqa dheer aan nabiga loo waa la qartaa baasha gobanibo qil qil yeenayo hawshu xaas dawam maray iyo anagoo diyaar aan bina gaadeer iyo ilaaha la'aan bayna heleen iyo waxa saxaabmi yaqaana runta nahnu alfararun nabiga loo oo kuma diin ree baqa dheer nimankii fadlan jiray baan nahay nabii xuru bal antum alakazun nimanka jilibka laabi jiray dagaalka xirin jiray ee rugcadayaashii baad in soo dhawaada maxaa dhibo jira nabii la waan baqanay fi ana fi'atu almuslimin xaqiiqa usu hayateen illa mutaharifan liqital aw mutahayizan he ila fi'a fi'atu almuslimin ana asalli gibaad ugu timaada mayda qararin indhaha kor u qaada hajdu laynina xadiidkaasu xadiid markuu nabigu ka fujiyay yey marqaama nabiga ugu ka dhonkadeen oo gacmaha ka dhonkadeen oo nabiga ku yaaceen nabiga allah maalmo dhamaa uu dhumay inay hadda ku iman lahay aafada uu shuu ka bogsan lahayn bay yiraahdeen marka qisada saxaabigu uu sheekhu soo gaabiyay fa qabalna yadahu nabiga gacan saan dhonkanay xadiidku ma ka adigu wadaadkaasun baa la isku hayaa xadiidkiisa ma la taxsiininayaa mise maya وعن عائشة رضي الله تعالى عنها أحاديث تقبيل كقصة أبسن يا معانا غدا لو بدك كتابة إذن شيء بايدا كغفلا وحبيد كل العلم أنا إن أزفانا إلى تاع وعن عائشة رضي الله تعالى عنها قالت قدم زيد بن حارثة صوق على المدينة صوق على زيد بن حارثة مولى رسول الله بن مدينة يمد ورسول الله صلى الله عليه وسلم في بيتي نبي قرقة كجريت نبي قرقة كجريت يا صفر صفر وحكي يمد زيد بن حارثة يقول نبي قادو شعلا حب رسول الله فأتاه النبي أيمت فقرع الباب الباب كوي قوقو كسي الباب كنا محضو حلا مهر لن نبي قد ملو حيودي ما إلهي بقى كوي لهم هو قرطين وزيد ياي روح بعد قرن ما وقت قابك الباب كوي قرعيه قابك وسو استاجي حلو يما دروح بعد أكته ده تقول سمد معه
markuu albaabka garaacay faqaama ilayhi nabiy nabiga uu istaagay iyo juru sawba isagoo marada jiiday nabigu waa ka gaadhi waayey haliilkii iyo hamunyadu u qabay iyo kalgacaylka u qabay xiisu u qabay zayd ibnu xaarith inuu marada xidho isagoon go'i qaadan oo macawista hoosta ku xidhay oo qaarkiisu qaawamay nabigu banaanka u booday ku orday walaalkii yajuru thawbahu maraysa jiidaya factanaqahu waa qoroqoraystay waqabalahu waana dhunkaday rawahu tirmidi waqaala xadiidun xasan xaafid ibnu xajarna taxsiinkaas uu ku raacay waa ka aamusay sanadka xadiidka waxaa ku jira nin la yidhaha abu yaxya muxamed bnu cabaad oo daciifa ku jira ninkaasaa ku jira ninkaas isaguna xadiidka ku jira وعن أبي رضي الله تعالى عنه قال قال لي رسول الله صلى الله عليه وسلم رسول الله يقول لا تحقرن من المعروف انت وحقوس لما ذي اسك عن سارك ايو قورو قوريسي ايو دونك شد غانت يوحي لها المال وحاكو يو كراهه الانحناء اي سفور سينا لو اوغلاي ما هاري وجه ولا فرو ايا هاري tiibu rabaa sheekh inuu ka hadlo laa taxqiranna min almacruufi shay shayga samaha ee wanaagga ah waxbaha ka quursanin samo iyo wanaag meesha ku yimaadaba ha quursanin haad yaraysanin ha saluugin haana daraabi walow an talqa akhaaka biwajhin talqin walaalkaa weji furan baad kula kulantide walow an talqa akhaaka walaalka inaad kula kulantaba allah ka dhigo macruufka iyo samaha aad hayso iyo wanaagaad hayso biwajhin talqin weji furan bashaash ah aan la kuduudaynin aan la kuuraynin rawahu muslim ومعروف وخير بشاشة تلو للشنية وعن أبي هريرة رضي الله تعالى عنه وإن صمر حديث كتاب القرآن حسوتان بقى قال وحول الصحابي أبو هريرة قبل النبي الحسن بن علي نبي قال دون كذا حسن بن علي أبو بكر بان نبي قال دون كذا عمر بار قعانت أبو بكر دون كذا صحابي واسو دون كنشرين نبي قال دون كنشرين لقان لا يقانو قبل النبي نبي قال دون كذا تنحو للشنية أولاد هذه وتقبيل ولده شفقة تنتيبوا ربائنه دلك يذكينه إمامكو قبل النبي نبي حدوك الحسن بن علي حسن بن علي بقول كذا هو يا فاطمة شيء فقال الأقرع بن حابس وحرى الغفاري ستميم بوها الفزاري عفوا أقرع بن حابس وقضي قل إيه النجديين تادقوي ذو يرقل لفسنا مسلم نواها واقدم به إن اللي عشرة من الولد وفي رواية عشرا باكو قرن مركا أنفسطا اللي إيجية إن اللي عشرة من الولد طبان ويلبان لها يبور طبان يان لها ما قبلت منهم أحدا هل من ولي كما دون كنبور aduuna wiilay gabadhaad u dhashay oo u tahay badunkanaysa faqala rasuul suu wuxuu yiri man la yarham la yurham ninkan caruurta iyo dadka muslimiinta u dhanqanin asan looma naxariisto qalbi adiga naxariis daray nabigu ka taaybu yu tilmaamaya aqracu toban aad dhashay markaad dunkan weyday maxay ku yeeleen soo waalid mati soo meel kuma danqato maxaad ahayd ما لا يرحم روحا دنقنن ان حريسن لا يرحم لو نحرس متفق عليه اذا ابواب تي او شيغو دمب شيخو باب كو شيغا تراجم تي او شيغا فقرات كسو ن ادل او كانسداي ادل او كانسداي وح او ودا سوغان او ودا سوغان من حيث الجمله ما كلا فيريو سي غوت وحان كا اهين انحناقه انحناقه حديث صحيح او مسن كينين لكن واجماع المسلمين انه حران ياي اما كفر او ياي ادله كلو خارجين واي كتمد باب كا اسغا كتاب عيادة المريض وتشييع الميت والصلاة عليه وحضور دفنه والمكث عند قبره بعد دفنه وحبابي هاي كتاب عيادة المريض وحكتاب يا من روح بكاء إن لا بوقضه روح مسلم كي حنونسن إن لا بوقضه وتشييع الميت ميت كان لا سقوتي ولا راعه جنازي سلا راعه والصلاة عليه ميت كان لقسو تكده وحضور الدفن حباشي الدقمدي سين لقا قيب قالوه والمكث عند قبره قبر جيس إن لو أجنقادو لا أجتشوغو بعد الدفن مرك الله حبالي كدب اللي دو كدب وحنو ساعة ما ساعدة سينوه الشد انت سؤاله لو يدين ايو إلهي لو يدين وقصوك سؤاله اي جوابه هذا باب عيادة المريض عن البراء بن عازب رضي الله تعالى عنهما قال أمر الرسول الله سبحانه وحنا فري بعيادة المريض كبكاء بوقشديس واتباع الجنازة جنازة يا نعش كإن الراعو الله دبق له وهم يهيل المسلمين تلا بديه وتشميت العاطس كيهن دسود إن لو ادعو يرحمك الله لا يداه مركو إلهي كم هذا النبي قلنا فري وإبرار المقسم وإبرار القسم نوار الرواية وإبرار المقسم كي دارتي
in loo hoggaansamo dhaartiisa loo baarin ma sameeyo. Wallaahi inaad raacaysa maanta, wallaahi inaad ila soo qadayn, wallaahi inaad xaajada ila gelin buu ku yidhi walaalka. Waadna qaban kartaa usha ayada, wuxuu kugu dhaaranaya inaad samaysana xaaran ma aha, waa shay bannaan, waa loo waa xaq, wax ka badan buu kugu leeyay, waad ka yeelaysa. Wa nasri lmadluumi, ka laga gardanayo loo heeliyo oo la garab istaago. Wa ijaabati daaci, kii ku suuriyay ku casumay oo la yeelo casumaadiisa. Ijaabatu daaci, uu ku yeedhay weliimo qado xurmo kale, ijaabatu daaci. Wa ifshaai salaami, salaanta la faafiyo ummadda la gaadhsiiyo, calaa man carafta wa man lam tacrif tacrifba, muttafaqun calayh. Maxaa lushaedku sheeku kare waa maxay? Wa itibaaci ljanaaza, janaazadu la raaco, iyo ciyaatu lmarid, labadaa masalo ayaa baabka khusaysa. Amara rasuulullaahi biciyaati lmarid, mariidka in la booqdo waa fardu kifaayo iyo maya, waa sunna mu'akada la isku haya, waa shay fadli badan, ilaahayna jecel yahay, rasuulkiisu jecel yahay, dunuub badan lagu dhaafo, min xuquuqi lmuslimiinna ah, waa in lagu dadaalo. Muttafaqun calayh. وعن ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال حق المسلم على المسلم خمس من حق المسلم من بقدر باتفاق المسلمين علماء حقوق المسلمين تسكول ان شن ما شن وحي كميت هاي حقوق اي مسلمين تكلم مدينين بلغا ودا شن الريمود وحي كميتين حقوق المسلمين تسكول ان كلام مدينين ساس لو جيدا اي ما حصر لو ما جيدو حق المسلم على المسلم اي من حق المسلم على المسلم ruuxa muslimka muslimka la xaqu kule waxaa ka mid a khamsun shan. Raddu salaami, salaanto laga qaado, assalaamu calaykum bi, waad ka qaadaysa adusu markaa uusan ahayn mubtadic, mubtadic ninka bidcada weyn la yimid ee diinka ka dhanka ah ee khariban, lana salaami maayo salaan laga qaadi maayo, lana salaami maayo salaan laga qaadi maayo. Daliiluhu asalka masalada waa xadiid kacb bn malik ee soo marteen markuu ka hadhay isagii saaxiibadii dagaalkii duulaankii tabuuk ay ka hadheen, iyo adilo fara badan oo baabka ku timid. Marka salaanta mubtadic aan la salaamaynin, xaggan aan laga qaadaynin, asalka guud baa laga soo reebayaa liqawaacidin wa adilatin ukhra. Waciyaatu lmariid, ka xanuunsanoo la booqdo. Waitibaacu ljanaa'izi, janaasadoo la raaco. Wa ijaabatu dacwa, suuriyadii casuumaado la yeelo oo la raaco ruuxii muslimka loo tago, haddaan meesha munkarna ka jirin, shuruuddu waad garanaysaan ay leedahay ijaabatu dacwada, kor baynu soo sheegnay. Wa tashmiitu lcaaqisi, iyo kii hindhisooda loo duceeyo. Muttafaqun calayh. Wa canhu, can abi hurairata radi allahu tacaala canhu qaala, qaala rasuulullah sal alay wasalam, ina allaha caza wajalla yaquul yowma alqiyaama, alla weyne maalinka qiyaama wuxuu odhanaya, yabna aadam, addoon buu la hadlaya addoomihiisa ka mid ah, ina aadamow maridtu waan bukooday, falam tacudni, imaadan booqanin. Ee maxay ku dhacday wey? Addoon buu ilahay wuxuu ku odhanaya, hebelow waan xanuunsaday, waan bukooday, maadan isoo booqanin, maxay ku dhacday, miyaan kaa budnahay? Addoonka waxba haystaad, rabbul caalamiin baa kule, anaa bukooday ood isoo booqan weyday. Walkalaamu biawaakhirihi laa biawaailihi, qaacida iska fahma, hadalku markuu isku xidhan yahay meesha u dambaysa yuu ku xukuman yahay. Qaala, addoonku wuxuu yihi, yaa rabbi, rabbiga yow, kayfa acuuduka wa anta rabbu lcaalamiin, seen kuu booqdaa adoo uunka rabbigiisi abuuray ah? Yacnii xanuunku iyo jirridu waa naqsi iyo ceeb, ceebna waad ka hufan tahay, maxaa yeelay rabbulcaalamiin baba tahayba. Marka seed u xanuunsan, see lagu booqdaa? Booqashadu waa farac ka dhasha xanuunkii iyo jirrada ka dhasha, jirrina ilaa waad ka hufantaha waa ceeb. Marra seenku u booqan kara, addoonku waa yaaba waxaa ku dhaca, dhegaysaad. Qaala, ilaahay wuxuu yihi, amaa calimta, ma waadan ogeyn, anna cabdii fulana, addoonkaygii hebel ahaa, marida, inuu bukooday, oo falam tacudu, aadan booqanin. Addoonkii hebel ahaa ee taqaanay, ee deriskaada ahaa, ama walaalka ahaa, ama ahla ahaa, ama muslim kaloo taqaanay baa ahaa, intuu xanuunsaday inaadan booqanin soo ma ogid. Addoon ilaahay uu jecel yahay oo yooda muslim ah, idan mu'miniinta wixaad yeeshay allaad yeeshay, wixaad ku wanaajisay muslimiinna allaad ag dhigatay. Warku waa sidaa, muslimiintaan necbahay oo ayagaan ku duuli oon gaalo ooga heelini, rabbina waan jecel, iskeeni mayso, toban jeer baan idin sheegnay ilaahad nagu daasheen. أتحب أعداء الحبيبي وتدعي حبا له ما ذاك في إمكاني وكذا تعادي جاهدا أحبابه أين المحبة يا أخ الشيطاني.
نريد ابن قمك اخري اسمك كيني ساوشو حديث كان فهم مسلم باناي مسلمين تان شعليك الدين باناي قال بانوغه هيلين لغويو دي لوكغوين تودان كشقين ديب كودان وودي كتاب كودي بان كتومن ساسانا مسلم كو اي اسمك كيني اسمك قباناي سو هوشاس إلهي وحوري أما علمت موادا أغين أن عبدي فلانا مرض فلم تعده أما علمت موادا أغين أنك لو عدت وضط بوقا لهي لوجدتني عنده أكثر صديقه اللهي أجر بضمت كه اللهي وأكاب المر لها رالي بانك أغن نقول لها مركة تاسك سوقات أنيك رب العالمين وحنو صديد بوقا ويدي القاسو إلهي مؤمنين تدقى إياه وناق الله ترى يوحى الله لا ترصده هل كاسو ربيين لقي إن أسيء وحى الله ترى من ذا الذي يغرض الله قرضا حسنا وي فلم تعدني وي مسلمين تأي أهل خير كان ننك مال حن لقنا وإن أن مال عدب يستاكتو أن مال شو لقى مال كدرين عدك تو هذا قربان تصالح دين زوق هذا قرطة باش قرطة هذا قيل كعبادس أما من احتاجت الله يديه النبي الله إبراهيم واجل لجوب دبك لقط وراي كأفوفتي نبي محمد عيل ماشي لو أركه هل الدلو أش أهو رينك كدلة بقول حسن ولاه بعض أهو الرئيس أنا كنت أقول خالد إن عروت واجنا هاي بالك بتر لي هذا ومدو شرشر عليه ونديك النبي محمد بس تكان هي وجهك قننتي بنكون جهاز جرواق عروت هاي كبتر مقرني زاد أرد بدون أمدو وكاد كاد كلا جويسو ما لحدا جوني أرد وطبعا لحدا جوني أرد إذا كلا قان ويقنية كل الله إذا ديكو قنينتو وحلا مينا وحاني لنا محمد بيقنينتي ما قش مكان لتش يقولني يا برارك كبتر مرهن تري ما أنتو دانكو جاري جري باش أنا كدر نبي وحوري ماشي اللي واركو وزقو هين صلاة الحياة اللي قد له هل الرأس هذا أجر قلب أشي كه الرئيس كأجر بدن طلبات بك أجر تصدحات بك سي أجر ير بعض أورس نقول له لا أو شو سواه كنفهم وهي لماذا على تصيا أحد والب المسلمين تي أنبياء ما شو استجواء لا استجواء لا تصهي له حيوان با مسلمين تكهلي با وحال ربعين لجهلي إلى قيام الساعة إلهي أدوم مديس المسلمين تلك أسي أتشوغا نينك كوحد قد بنا سقا قرنا يميشو آخر آده يا ابن آدم استطعمتك فلم تطعمني ابن آدم أو راشين إسيبان كوري أو إقاتش إقاها قبتر مركا سادي قودين ويدي قال يا ربي كيف أطعمك كيف أطعمك وأطعمك وأنت رب العالمين سيان الله كو قودان يا أذاب قود كبحية أو إرساقة كبحية أو بقر مالقة وبآدم كد يقتوما لغنين على العالمين نبي الله واسده أظنك وإياه قال وحولي إلهي أما علمت أنه استطعمك عبدي فلان موادا أغين أظنك يهب لها أوباها ما أنا أفكو حيقوق بأنه كيولي قد يقبحي قراء يقبحي قاشا رحصالة ويقعدها إن ليه بإن بدوباني إنه كيولي فلم تطعم أدن قودنين أما علمت موادا أقول أنك لو أطعمت وضد وحسين لهيد وقودين لهيد لو وجدت ذلك عندي أرنك أجر كيسي أكتيدة كيه لهيد أكتيدة عدك لك ماذا كيه شيئون مركة أدون كيه قودين ويدي أنا يما ذو قودين سيئون سوالي ذوي قانان وعلى أنك ننك مقع هذا الشيء اكتهي مقشة اللوتش رابي دين مقشة وحكا لسكب الدابة مقع هذا الشيء اكتهي قيل لسكب الدابة مقشة أرع إلهي حولي أدون كان إيجا إشكتين شعلا هاي وحاطرتو أنا أديار أنا إيجي الليد لكن أدون كان ربي هداد حماي سي أنا ودي حماي الليد وي حام الجران يا ابن آدم بن آدم استسقيتك فلم تسقني بي وراي وانقول مكاسد بي إيدي دي بعد بي إيدي دي قال يا رب كيف أسقيك وأنت رب العالمين الله سينك هو رابن أذاب رب روبي بيباد بعضها كينا أون يقاتشنا والنقائسي مرض ويا الله نواكو فن يهي قال وحوري إلهي سبحانه وتعالى استسقاك عبدي فلان أدونك يهيب له ومن بابي يسيك يري ورابي فلم تسقيه يا مضا ورابن هوشان رمي ودرمتاي
reemiyi wax kale ka badbaadaanba nin ooman inay waraabin waa inay ku naargalaan banga yaabi in yaroo biyo ku bakaylahayaa ee meelaha ku qarsan oo haamaha ku qarsan biyo ma hayno dareeraha hore oomba meel loogu dhacahaya dhaguhu beelahaya halis wey reemiyihu masaladan inaysan raashin kuu diidan baa laga yaaba ay ku sooraan laakiin biyo ka adhiga la jooga burashada kuu diidi ogejira xoog dhilka ugu wata kaa qarsani imtixaan wey biyo way ku aafaysan yihiin ama innaka adugu low saqayto wadoonkaas oo manadad waraabin lahayd la wajata dalika cindii agtay inaad ka heli lahayd thawaabkiisii ajirkiisii laakiin maadaama adoon ilaahay intuu ku yihi waraab aad biyihii u diiday anood oon iidiisha ka soo qaad wey waxaan maanta ka helaad leelahay wey waa culus xisaab baa socota yowma alqiyaama wey hadda ma aha balwale isuga hayaa hawlaha marka iska ilaaliya addoommaha ilaahay wey ha la quudiyo ha la booqdo ha la waraabiyo dhibka muslimiinta ha laga warqabo dheeftooda ha loo nuglaado ilaahay sidaas uu maxalu shaahidku waa inta waxaa lagu bilaabay marka tii u muhiimsanayd waan xanuunsay maadan i booqanin wahada baytul qasiid maxalu shaahidku waa halkaas xadiidka uu keensaday imaamku rawaahu muslim وعن ابي موسى رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم عود المريض كبك بوقدا سلامه بريديه واطعم الجائع باهنهنا قوت راجين قسيه وفك العاني نينك لقفاله اسيرك حرق كجيرنا سيدايا فك سيدايا وكشقي سيدنتي سي العاني محبوسك نينك حيران محابيستا هذا قربان قال طف بكين محابيس بك بعده labiyo toban kun toban kun bay gaaraan sanadkii sanadaha qaarkood jeelko dhan baa buuxa kama warqabtaan dhanka maladii waa waajib fardu cayna in la sii daayo muslimiinta ninka soo kari karaa laga qayb qaato maalig wuxuu yidhi xoolaha muslimiinta waa waajib in inta la ururiyo muslim kastoo dulmi ku xun la soo daayo oy weliba gaala haysato iska daba kala darin kuwa kale hadday soo dayn waayaan maxaa la sameeyay maali oo xoolaha xoog looga qaadi hadday diidan waa lagu jihaadi baa iyaga lagu jihaadaya kuwa diida xoolaha xurriyadu waa aslun fil bashariya dadkoo dhan waxay dhashaan iyagoo xor ah addoon ma dhasho asalkiisu howlahan dib bay ka yimaadaan addoonnimada iyo dib ruux walba wuxuu dhashaa isagoo xor ah shay xurriyadda kaa qaadana waxaa ugu daran markaad jeel iyo xabsi gasho caawa hadii masaajidka kama bixi kartid xabsi kugu dhiman ma jiro markaad boqol salaad tukato toban juz oo qur-aan akhrido hadii albaabka maryaa kaa fura wax ka daran geed hoostii wax walba ku hayso fadhi waa imtixaan aadamuhu in xurriyadda laga qaado wax ka daran ma jiro marka hawshaasi waa fukul caani ayaa la asiir محل شاهدكم وعود المريض بأكاس الإمامك رواه البخاري العاني والأسير ومحبوسك شيلك الروح كنت شريح حرين حريد لقاء عن ثوبان مولى رسول الله صلى الله عليه وسلم رضي الله تعالى عنه عنه صلى الله عليه وسلم قال إن المسلم روح مسلم كا إذا عاد أخاه المسلم وللك سكالي مسلم كا ضوب بغضو السلام وبريدي لم يزل كمزول الروح مسلم كي زائرك صوب بغضي أما عائدك بغضي وللك في خرفة الجنة janna mira gurashada inuu janna kasi mira gurunayo hatta yarji ila usul labd gurigaad aad ka dhaqaaqdo eed aad walaalka isbitaal yaal inaad soo salaanto isagoo meel ku xusin inaad soo booqato intaad sii socoto intaad soo socotoba mira jannaad baad sii guranaysa janna mira heed ilaahay baa socodka raalli ka ah ajir badan baa lagaaga qoriyaa way macnuhu lam yazal kama zuulayo fi khurfati aljanna jannada midhaheeda inuu guranayo kama zuulayo xataa yarji ilaa usoo laabto qiila yaa rasuul allah rasuulka ilaahay ayuu waxa leeyahy wamaa khurfatu ljanna saxaabadu ereygay fahmi waayaan nabigay weydiinayaan khurfatu inta kale fahanaye khurfatu ljanna nabi allow maxay tahay qaal nabi wuxuu ihi janaaha waa mira gurashadeeda min aljanni walijtinaa mira gurashada wey laacidda geedka laaci miraha laga goosta wey beer jannaa nimay xaggii xagga hareeraha ka tahay oo wadadii qaadahayo kolba laaci kan macaan kan goosto sii soco weeye hawshaal tilabada qaaday gacantada qaaday ajirba lagaaga qorayaa rawahu muslim hadii kaloo fi saxiixayn ku yin wuxuu ahaa caa'idu lmariid calaa makhaarifi ljanna xataa yarjic caa'idu lmariid ninka booqdan ruux xanuunsan waxaa weeye calaa makhaarifi ljanna jamcu makhrafin jannada gurashadeeda kusii jira xataa yarjic idan waa hawl aada u qiimo badan reemiyi reemagaalkuna hawl beryahan way fududaystaan
مروا لي هبل باسكراد اسبتال يالون بالحقوق يصير تابيبي سو دقاق ما هيبا بركاو شاسيان لا موغان اجر بدن باكو تشروي. وعن علي رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ما من مسلم اظن مسلم متشر يعود بوقنيا مسلما مسلم كلا بوقنيا غدوة نسوري نسوري اما ارورتي برقنكي إلا هديجرت الروح مسلمة أو بغض مسلم مسلم كلا نسك هوري إلا صلى عليه وحاود عيو أمانة أدون كازي 70,000 ملك تضبات كن أو ملك حتى يمسي إلى وقلب يستو نسوا أبوقتي حلقة أبوقشات بلو إلى عصر كي يتضبات كن ملك ودعانيا ودعاء المعصومين ومستجابة ملك هو معصوم دعيز والغو أقبلي وكو أمانيا. وإن عاده هدوء بغض مسلم كوالكيها عشية النس ذنب قلبتي وحضور قدم بي عصر ردبت بوقتي إلا هدو جره صلى عليه وحا أصنو الدعية كانس كدم بوقتي 70,000 ملك حتى يصبح تضبات كن أم ملك بكو الدعين يكو أماني إلى واو كوبري إلى واو هبين كاسودان إلى مالك ذنب إنت محاضر نبي الله. وكان له خريف في الجنة وكان له خريف في الجنة أي مخرفة في الجنة بير جنات نوى الله دي سهيا تدوات نكون ملقنا ويكود دعي نس هوري نس دم بكات قد قطبا بير جنات إله باكو سينا يبا محايا إلي هلب كي إيو ورات نمدي بعد موجي سي. راه الترمذي وقال حديث حسن الخريف الثمر المخروف أي المجتنى وامرها الله قرطه ولو حدا خريفكو وفعله بمعنى مفعول نوع ما خريف وابرت قد جدنا والله ثمارتي ما بير جنات بالغسين يا وانا اسكينه اذا يمنا القرن يسو ديرم بالغ قر لها اسم دي ده يان بيدن ودا دو اذا بير جنات بالغسين اما ميد جنات بال سي قرن اسكو معنى وي. وعن انس رضي الله تعالى عنه قال كان غلام يهودي يخدم النبي وفي رسول الله عليه الصلاه والسلام قالوا بوقنا يا مسلمين اسكده قالوا أيوب وقنايا حير كدحي كان غلام يهودي ويل يهوديت بوحوها يخدم النبي نبي كيو ادي قعير نبي قوها ابي بانا وكينا ويل باري او عقل بدون في عمبوها فمرض نبي ويل كيبا حنو صدو بكوضي فاتاه النبي عود او بكر عمر بار راعي جماعه من اصحاب النبي الراعي حديث سوف فاصلت قرنيسن سونا كي صحاحه يكجر يا مسانيده فأتاه النبي نبي قال يعود أسوق بوقنية فقعد نبي قال فريست ويلكو حنونسن وآدو حنونسن بالنبي قدو الفريست فقعد عند رأسي مدح سياكتيسو فريستي فقال له حكيري أسلم ويلو إسلام بوري إسلام قصوك قال رواية أحمد بعض يسي قل أشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله وحاتي هذا لا إله إلا الله محمد رسول الله فنظر إلى أبي أبيه بوأجي وهو عنده أسوأ أكتيز أفر دقي دلالي وفردي أيو سأفيري أبي بوكي إذا قادنا يا نبي يقول لك شو غير واقع أبي هنا واقع أبي بسأفيري أبي ويهودي شيطارة وأجي نبي يقول حقي هاي والرسول هاي ويلك شهادة هذه وساكرنا في بحاء وخطر لكم من أجي هاي وحديثك أدري شذي البخاري أدري شذي المها يركع ee mumayiska caaqilkan wali qaan gaarin haduu gaalnimo ku dhunto narbaq waxay soo yidhi islaamkuna waa ka asaxaya waajib buuna ku yahay gaalnimadu ku dhacana waa loo ciqaabaya goorma xadka adduunya laga fulinaa la isku khilaafo cuqubada ukhri buu ka hadlay lianna iimaanku iyo islaamku waa min alwaajibaat alcaqliya cinda alxanafiya wajamaca minha alcilm تكليف بلوغ وحى الله شرد والواجبات السمعية صادرت يتبانين كان يرك ولقا قارن بالنبي حليه إسلام ودينك الصوغل وحنا أرندونا إلهي با إلهي مهدي عليه نار تكبت بعدها ما هذلي وحنا بيقول شيء هتوصى كل من الله هي أهل النار بركة الماء أنقان قارن بلوغين
ee caqliga leh 10 jirka 11 jirka 9 jirka 8 jirka ee wali biyo duulin ee qaan gaarin waa mukallafun bil islam bil tawhid quraanka tusay suratu nisaaba tusaysa ila al mustadafina ka akhriya hadith kan ka akhriya ra'y adu xog badan bal wa ra'y jumhur al salaf al salih shafi'iyyin ruhana bila ayaa yidhi waxa loo shardiyaa buluugh dalil lama laha faqala wuxuu yidhi odaygii atic abalqaasim amarkiisa qaado yeel isuu kuu sheegahay yuhuudna uu ka baqayaa inay maqasho wiilkiisa inuu naar ka badbaadana wuu rabaa naartu wiilkiisa ka badbaadan asagu ma iska badbaadsho xasadnimo ayaa haysa iyo kibir فأسلم ويلك با إسلامي فخرج النبي نبي صلى الله عليه وسلم وهو يقول أسقوله الحمد لله الذي أنقذه من النار إلهي با ما إسكالي كبت بادي إلمها نصدقاء نار كبت بادي وفي رواية أنقذ به من النار أنا قد درتي يا صابك الله النار تكبت بادي ما هضلي كدب نروي أحدك أولي يا نبي حولك يهودي ككعية ولكن سوق هذا رقى كنت كذا قبورها مسلمين كو حبالة لسوا ورقي حلكيس حيا ولكن حقوق إسلامي بشهادتي وأنا رواه البخاري بخاري واحد كوري أحمد يسونا كبوا وريان والله سبحانه